جی، منی واجہ انور جان۔ جی۔ طنز باز رنگاں۔ جی ہاں۔ ما منی جندا طنز گوشتا، بلے من شوہاز کتا یک جدائیں رنگیا۔ جی۔ بگوشانی ہما رنگ کہ منی جند تہا ہما نزوری کہ ہستیں راج ء، ہما راج ء نزوریاں بیان کناں۔ جی۔ پمیشکا تو منی طنزاں کہ گندے، آیاں درست منی راجی نزوری بیان کنگ بیتگاں۔ او پدا من کسی دیما پلے اوں نہ جتا۔ جی۔ من وش وش ء انچو کہ آ دل آزار مہ بی، من ہمے چیز گوشتاں۔ جی۔ چونکہ یک گوہارے یا براتے یا چکاں نشتگاں وتی لوگا، گوہار گوشی وتی براتا کہ من چکا بزیر۔ جی۔ پہ وتی چکا گوشی من تئی چکا نہ زیراں۔ بلے۔ تئی چک ہستیں تریاک کشی۔ گوشی بچا، اگاں تو نہ زیرے من وتی ڈوکا ڈوکے پر کناں، گوشی تو ہرچی کنے من تئی چکا نہ زیراں۔ بلے۔ گڑا چک مات شت و پدا آتک۔ نی وتی چکا حال داں کہ ما تئی ہبر جتا۔ بلے۔ گوشی، منی ماتا گوں بچا گوشت وتی، بچی منی، بچی منی، بلے اشی ء شعر ء نام ء چلیم۔ چلیم۔ من چلیم ء باروا گوشتگ کہ اے شریں چیزے۔ جی۔ ماتا گوں بچا گوشت وتی، بچی منی، بچی منی، من تئی ہبر مرچی جتا، پشک و سریگوں پر کتا، نی من کراچی ء رواں، سیرے تئی پرداچاں گراں۔ واہ۔ دومی یا سیمی ماہ بی، او بانور مئے لوگ ء براہ بی۔ واہ۔ او اے کار کتا من کنتی تئی ناکو ء ترا گوشتا۔ بلے، او بلے۔ اے کار کتا من کنتی، دشتار تئی حوری جنتی۔ ہاں۔ انچو پہ رنگ و صورتا، ہاں۔ انچو پہ ہیل و عادتا۔ عیبی دگہ مان نے نفس، یکیں چلیم کشیت بس۔ واہ، واہ، چلیم، واہ۔ واہ۔ باز وش، استاد۔ دگہ۔